السلام علیکم ویورز، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ امید کرینا کہ سارے دوست خیر عافیت نال ہوسن۔ ویورز، اڄ میں موجود ہاں جناب لیہ تونسہ پل دے اُتے۔ بڑے ہی خوبصورت مناظر ہیں لیہ تونسہ پل دے اندر۔ بڑی خوشی تھیندی ہے جلے لیہ تونسہ پل دے اُتے آنے ہیں تاں بڑا ہی دل، مطلب، بہت زیادہ خوش تھی ویندے دل۔ بس کیا آکھاں کہ جذبات نال بھریج ویندے کہ کݙہیں اے پل، مطلب، ساݙی چالو تھیسی، ساݙی پل دے اُتے اتھاں آمد و رفت تھیسی۔ تاں بڑی دلی خواہش ہے کہ ساݙیاں اکھیں ݙیکھن۔ اے اگر ایہو حال رہ ڳیا تاں شاید ساݙی اولاد ہی آن ݙیکھے اتھاں۔ تاں بڑی خوشی محسوس تھیندی ہے جلے ایں پل دے اُتے آنے ہیں۔ تاں خواہش رکھدے ہیں کہ کݙہیں اے پل چالو ہی تھیسی، کیونکہ پل تاں بالکل بݨ چکی ہے، ٹھیک ہے، ایندے روڈ باقی ہن۔ تاں کوشش کرن تاں روڈ وی، مطلب، ایݙا وݙا کم کائنی حکومت واسطے، تاں چونکہ فنڈ وی جاری کر ݙیندن، لیکن اتھاں کم نہیں تھیندا۔ اے ٻہوں نااہلی ہی آکھ سڳدے ہیں ٹھیکیداریں دی یا حکومت دی آکھ سڳدے ہیں۔ تاں ایہا ہی ریکویسٹ کر سڳدے ہیں کہ روڈ کوں جلد از جلد چالو کیتا ونڄے۔ لیہ تونسہ پل دے اُتے چڑھدے پئے ہیں۔ اے پل دی چاڑھی ٻہوں وݙی چاڑھی ہے۔ آئے وݙا موٹر سائیکل زور گھندا پئے۔ زور لوا اقبال شاہ، زور لوا۔ چڑھ ڳئی ہے، چڑھ ڳئی ہے، چڑھ ڳئی ہے۔ لیہ تونسے والی پل دی چاڑھی بڑی اوکھی ہے، ٻہوں اوکھی چاڑھی ہے۔ اقبال شاہ میرے نال ہے، ݙیکھ۔ اقبال شاہ موٹر سائیکل کوں زور لوا۔ چاڑھی وی۔ ہاں، اے پل دے اُتے ناظرین چڑھدے پئے اساں۔ واہ بھئی واہ، زبردست۔ اے لیہ تونسہ پل آ ڳئی وے۔ پل دے اُتے چڑھ آئے ہیں ناظرین۔ ہائے ہائے ہائے، کتنا خوبصورت منظر ہے، زبردست منظر ہے۔ اے ݙیکھ جلیبیاں والے کھڑن تے جلیبیاں کھاندے وے تاں آ ونڄو۔ ماشاءاللہ ویورز، چاڑھی چیک کرو تساں۔ اے دمان سائیڈ والی چاڑھی ہے، پر او ٻیڑیاں لڳیاں کھڑیاں۔ اے خطرے والی جا ہے، ٻہوں خطرے والی جا ہے، یقین کرو، بڑی خطرے والی جگہ ہے۔ ٻہوں، ٻہوں، ٻہوں گہری کھائی ہے۔ خیال کر اقبال شاہ، وچ ونڄ پوسیں۔ ہاں، پہاڑ ہے تے ہیٹھوں ریت ہی وی۔ لڳا ڳیا تاں بچݨا کائنی، ریت دے ہیٹھوں پورا ویسیں بھئی تاں خیر ہے، ہیٹھوں تاں پاݨی ہے۔ مسئلہ کائنی۔ ݙیکھ، عوام انجوائے کریندی کھڑی ہے، ٹک ٹاک بݨیندی کھڑی ہے، ہیں۔ بڑا مزے دا منظر ہے۔ ویورز، اساں سارے کنے پہلے پہلے اڳوں آ ڳئے ہیں۔ ہݨ ݙیکھ روڈ چیک کرو، ہائے ہائے ہائے، ہک بہترین روڈ ہے، ہیں۔ دریا سندھ دی مین جائے۔ ہاں، دریائے سندھ دی اساں آدھی جائے ودے ہیں۔ اقبال شاہ ہونڈے قابو کیتیاں وی۔ اے نہ ہووے میرا کیمرہ بھنا ونڄے، ساݙی تاں خیر ہے۔ میرے موبائل دا خیال کریں۔ ہاں۔ واہ خیال کر۔ او ویور ڈھہ ڳئے۔ اڄ بچا تھی ڳئے وے۔ اے ݙٹھے۔ اقبال شاہ بر کریندا ہئی، ہݨ ڈھاندے ہاسے۔ کھڑ ہݨ میکوں تاں چڑھا۔ مارکا ݙٹھا ہوئے اقبال شاہ ہݨ ساہ کڈھ گھدے میݙا۔ یقین کرو تاں ڈھویندا ہئی۔ ہاں، اقبال شاہ توں ڳالھاں تے چکرا کھاویں۔ دریا دے وچ لڳے ونڄو تاں کتنی وے یار۔ پکا ڈرائیور ݙاڈھا ہے، لت نہ ولدی تاں اساں پار ڳئے پئے ہاسے۔ خیال کر۔ پکڑیا، میں موٹر سائیکل کوں میں پکڑنے، تائیں پکڑنے۔ جی ویورز، اساں آخری پتݨ تے آ ڳئے ہیں، آخری ٻیڑی تے۔ اے ٻیڑی تیار تھئی کھڑی ہے، اساں انشاءاللہ ہݨے پہنچ آئے ہیں، ایندے تے چڑھدے پئے ہیں۔ تے ایندے تے چڑھ کے تے اساں اپݨے علاقے پہنچ ویسوں، اپݨے گھر پہنچ ویسوں۔ اے آخری ٻیڑی ہے، بڑے خوبصورت منظر ہے، کݨک تھئی کھڑی ہے چنڳی بھلی۔ یار، بڑا تھک پئے، بڑی ریت ہے، یقین کرو۔ ݙو ٻیڑیاں جھاڳڑیاں پئے ڳئن تے دریا سارا مارنا پئے ڳئے اور ریتا ٻہوں زیادہ آئی، تاں بڑی مشکلات دا سامݨا کرݨا پوندے۔ یار، لنک روڈ بݨ ونڄے نا تاں کتنا مزہ آئی یار، ٻہوں اوکھا تھیوݨا پوندے۔ تساں سنبھل ڳیا وائے، اگر ایݙو لئی ہے والی، ایݙے لئی وائے تاں سنبھل ڳیا وائے لازمی۔ ٻہوں اوکھی رہ تھی وے، پکا ڈرائیور نال گھن کے آوے۔